علیکم سنگت، اڄ اساں کوئی ساݙا جیڑھا اڄ ولاگ ہے بڑا وی آئی پی زبردست ہے۔ شادی ہال تے آئے کھڑے ہیں، عباسی شادی ہال تے۔ اے کمبھار آئے ودن شیرے ریڑھی آلے، کھوہ گل شال تے روٹی پکاوݨ آئے ٻیٹھے۔ انہاں کوں ݙاہ آندا نہیں تے پتہ نہیں عوام انہاں کوں کیویں چاندی ہے۔ مجید آئیں تے ݙیکھ ہاں۔ کیا بات ہے، زبردست ہے یار۔ اچھا، ݙیکھ کے روٹی تیار تھیندی پئی ہے۔ ایندا پتر ہے چھوٹا گرو سینئر، جیکوں سینئر آہدن۔ زبردست ہے۔ اے استاد رجب لڳا ودے بھا ٻالݨ واسطے۔ تے ایکوں راتی آ ڳئی بارش، گوشت فرائی کیتا سے تے موسم کا گڑبڑ تھی ڳئی ہے۔ ݙیکھ، مسالے شسالے لا رکھے سے استاد جی، وی آئی پی، کیا بات ہے۔ گوشت فرائی تھیا پئے، بس بھنائی ݙے کے تے تیار کرݨی ہے۔ اے سارا رکشہ خراب تھیا کھڑا، کلہوکا ڳیا۔ بارش دی وجہ توں نہ اوکھا موسم ایویں تھی ڳیا نہ بس۔ استاد او ٹینٹ آلے ہݨ آئے کھڑے نی، او سامݨے کھڑے نی استاد جی۔ موسم تھی ڳیا خراب، ٹینٹ مینٹ سارے ہر شے ڈھہ ڳیا نی۔ گڑدھال ہے۔ ہک استاد اندر ٻیٹھا ہے، گرمی کھا ڳئی اوکوں۔ استاد رجب کیا حال ہے؟ کتھوں آئے؟ زبردست، اے زردہ تیار تھیا پئے۔ ݙو دیگاں زردے دیاں، وی آئی پی۔ استاد جی بس بڑے اوکھے تھئے ہیں۔ استاد رجب ہک منٹ ݙیکھ، میݙی ویڈیو بݨاویں، میں چلاں ݙے، ہتھ شتھ نہ رکھیں۔ اساں بھا ٻلیندے پئے ہیں، تیار تھی ڳئی۔ آؤ، چیک کرو، ݙیکھو، کتھے کتھا ݙیکھاں۔ آئے ووئے، امڑی ووئے۔ غربت ڈھل ڳئی ہے۔ تیار تھیندے پئے ہیں استاد جی۔ نال ٻلیندا، رجبا۔ رجبا، کتھوں آیا اوئے؟ میں نیوڑ خانے چوں۔ نیوڑ خانے چوں دھوں مچائی پیا توں تاں۔ دیکھ رکھی پائے، یہ دھواں سجی، کیا بات ہے۔ شیدو بسم اللہ تاں سݨا میکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے سݨا تاں سہی۔ نہ مولی راوے نہ راوے حکیم۔ کے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ کلمہ تاں سݨا۔ نہ ملا رہے نہ حکیم۔ کلمہ تاں سݨا۔ بکرو آئے۔ پیر صاحب چوں آئے۔ اے نمونہ ٻیٹھے، چیک کرو۔ نمونہ، روٹی والا نمونہ۔ کیا کو چیک کرے نا اپنے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ 3 منٹ، 3 منٹ۔ اڄ پروگرام ہے وی آئی پی پکوان تے پی آر روڈ بکھر دے نویں جھاہ دا پروگرام بݨایا سی تائیں۔ تیار تھئے وے ہیں، آپ کو دکھانے پہ آؤ۔ اے حلوہ تیار کریندے پئے ہیں، بھونواں دلیا خرید دا پروگرام ہے۔ چا کے ݙکھا۔ کتے کی لڳا ہے؟ آسو تے چس پیسو، مزہ آسی۔ ہاں، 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 جناب، ٹک ٹاکر کھڑا ہے۔ راجہ مظہر کھڑا، پکوان سینٹر خوب کھڑا ہے۔ تیری تے نال بݨاوݨا یار، کی کرݨا کھڑا۔ عمر حیات کھڑا نال۔ کھا لے، کھا لے، کھا لے، کھا لے۔ جوڑا پیکٹ ساݙے نا۔ جوڑا پیکٹ۔ ملک سعید۔ ویڈیو تیری چلدی ودی۔ نال اے تے کلیئر کٹ ݙسدی پئی ہر شے۔ کیا بات ہے۔ 35 والا۔ 0340۔ آؤ جی۔ ہاں، 077۔ 077۔ ہاں۔ کتی چیڑ ہے یا کتی کہاں تھی؟ چاول ماول بڑا دے۔ سارے۔ چاول بݨا کے۔ تہاݙے؟ برابر کیدی بݨدی ودی ہے۔ کم راجہ مظہر یوٹیوب چینل۔ اڄ ساݙا ولاگ ہے خادم پکوان سینٹر، بی آر روڈ بھکر۔ اڄ دیگاں ساݙا سمجھو آرڈر آیا پئے، پنج دیگاں تیار کریندے پئے۔ ݙو دیگاں کچن دی ہن کہ پتہ نہیں کچن دی ہن، او تیار کریندے پئے۔ وسل نال ٹھائے کھڑن۔ ہݨ پاݨی پیسوں، اے دیگاں لڳیاں پئن ترے دم تے، ہک لڳا پئی ہے زردہ تے ݙو ہن پلا دیاں۔ اے سارا پکوان دی حویلی شویلی، اے مٹیریل تیار تھیا پئے ساݙا۔ تے اساں ہݨ ٹماٹر شماٹر پیندے پئے ہیں، تے ہݨ چائی ویندے ہیں۔ تے اوئے ہوئے ہوئے۔ پیاز شیاز لال تھی ڳئے، گرما گرما ہوا آسی، خوشبو آسی، کیا بات ہے۔ تے ݙو دیگاں دا پلا تے چاول پسے پئن، ݙو تاں تیار تھیاں پئن، تہاکوں چاول ݙکھیندے پئے ہݨ۔ اچھی کوالٹی ہے زردے دی، انشاءاللہ کھاسو تے تہاݙی ایویں سمجھو منہ چ پاݨی آوے تے اوئے ہوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ اچھی کوالٹی نسل دے۔ بس ہݨ اساں چیک کروں چا، پرات ݙیوں چا اتے۔ اے سارا اساں جو پکوان ہے۔ تے اساں ہݨ اشتہار لڳا کھڑے۔ اے کھلی حویلی 10 مرلے جگہ ہے ساری۔ ہاں، بس ٹھیک ہے۔ ہاں۔